السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبس منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، ألا وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل دلالة في النار. يقول الله تعالى في الفرقان الحميد والقرآن المجيد: بدا أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فذكر إنما أنت مذكر. وقال النبي صلى الله عليه وسلم: نذر الله امرا سمع منا حديثا فبلغه كما سمعه. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما نافعا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم أصلِ شباب المسلمين، اللهم أصلِ نساء المؤمنين،
اللهم إنك عفو تحب العفو فاعفنا تحب العفو فاعفنا اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى والعفاف والغنى اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا ودعاء مستجابا وشفاء من كل داء يا شافي الأمراض اشف أمراضنا اشف أمراض قلوبنا يا حل المشكلات يا حل كل مشكلات يا حل كل مشكلات يا مقلب القلوب ثبت قلبي على دينك يا مصرف القلوب صرف قلبي على إطاعتك اللهم إني أعوذ بك من الوباء والبلاء أعوذ بك من البرس والجنون والجزام ومن سيء الأسقام رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربيانا صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين آمون شو سيب سائل مسراو بل خدايا آمون شو سيب سائل مسراو بل خدايا رحمت وسيج جاني مسراو بل خدايا رحمت وسيج جاني مسراو بر خدايا شما کرم مے کیسے سوشما کرم مے کیسے در در گوز بزک شما کرم مے کیسے شما کرم مے کیسے عقلے عقلے سلیم
ينسى وين يكرر دم عيني أتى خدايا رحمت وسيج جاني مسرع خدايا گنہ کروس بآلو بس بے خبر برودوس بس بے خبر برودوس رب مشرا رب مشراو گنام ساری کھولم یہ دل خدایا مشراو گنام ساری کھولم یہ دل خدایا سری تعریف سری حمد و ثنا سری بزرگی تا برتری رب کائنات صداوار مالک ارض و سماوات حق مدبر انس و جان خالق لیل و نهار تمام امور انتظام تم سند قدرت کاملا سید یہ کیسا ان اختام سپد یا قیامت پت سبد سسوری چو پنیس علم سندر زانن وول ذات ذل جلال حضرت اللہ جل جلاله جل شانه زبان چ کمزور الفاظ چ کمزور کلمات چ کمزور کلام چ کمزور ہکو نس رب العالمین سن حمد بیان کرت مگر عزت بوس عرش والی سبحانک ما شکرناک حقا شکرک سبحانک ما عبدناک حقا عبادتک سبحانک ما عرفناک حقا معرفتک سری تعریف اس نمسی رب کائنات اس حق واتنوین میں طرف یہ مجلس ان طرف پن وترو خود زیاد آب کترو خود زیاد سکدانوں خود زیاد شبنم کترو خود زیاد درود سلامن ہنز ڈول برزات خیر الانام احمد مجتبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالی سنی زگر سندر اللہ تعالی سن بند اللہ تعالی سنی رحمت سوامی دوار اور درود پڑ درود پڑو گرو بی آفتاب استام انشاءاللہ اللہ تعالیٰ اس کرو ابتداہ سندر زار پار بس عرش وائلی یہ کیسا مقدر سندر آز درود جسان ذات ساست لکمت مگر چی زار پار کرن سری سن حمت غم کر جدو سن پریشانی کر جدو اشی گر سندر بیمار اشی موج بیمار کور بیمار اولاد بیمار مول بیمار مگر جمہوک شموک ملک تیش خود ببوزن جن تیش خود ببوزن مگر ایسان اس فریاد اس بوزن والی پروردگار یتنیرن برونٹی گر اسمز قدم تران برونٹی ساری سان جویز حاجات کر زیراوا ساری سان تمائن زباجا گوڑ مالن ہنس پریشنی کر زدور گبر مالن ہنس پریشنی کر زدور کرزدارن ہنس پریشنی شنی کر زدور آمین یا رب العالمین وقت چکم درق واد بپنیس موضوع سندر یا اللہ تعالی ہن میں اس تقدیر سندر آج تو متلیکت الفاظ تو سماعت کرنک
تیوانای می پروردگار تی بوزنای و تی رب کائنات ما رب از دپو پردگارا می دیزی ون نخ توفیق اور میں نے نیمن سامین اندیزی یم کمزور الفاظ سمجھ نخ توفیق اور ایز دنوینی دیزی عمل کر نخ توفیق آمین یا رب العالمین ڈیرک موضوع اسپیٹ دیمی صاحب اسپیٹ یم سن اصلی ناوز عبد الرحمن مگر مشہور شنی امینا اسید مشہور شی بینا اسید یزبنا وین تو ایبروٹ کن ہم یشو امینا اسید مشہور کنیت سید شی زیاد پاہمت مشہور اصل ناو شیمیس عبد الرحمن امشینا و کرمتانی محمد عربیم صل اللہ علیہ وسلم یہ مناو سیتی زیاد پحمد مشہور شے مشناو ابو حریرہ رضی اللہ تعالی عنہ ابو حریرہ رضی اللہ تعالی عنہ سنج سیرت اس متعلق شامت یہ ونن پانے ایک ساتھ دپن اس میں یہ کنیت شیشن میں پانن اصل ناو کیا میون ناو شو عبد الرحمن مگر لگ زائنن میں کمی پحمد امی ناو سوی وننس چکت کئیت ملی کنیت الی لقب تبن بوسوس ایک ساتھ جبر اچھا سوری انبیاء کرام علیہم الصلاة والسلام چی جبر اشنوی میت پروردگار من آدم اللہ محمد صلی اللہ علیہ وسلم یمت انبیاء کرام آئی تم رشنوی جب تتندر اس فلسف سو فلسف اس اللہ تعالیٰ ہن تمن تھومت یعنی صبر کردیو یہ تیور شو دوشن چی سالن یہ تیور شو خوڑ چی سالن یہ وشون گنٹ سیتھیس گنٹ بعد وشون توی پنیو نظرن نشو اوجل گومت مگر صبر کردیو اتھائی کچو دائیان کردار کرن پنیس امت اس پیش صبر کریجو پیشنس ہوجو استقامت ہوجو دوام ہوجو کنٹینیوٹی ہوجو ابو حریرہ تید اپنے رضی اللہ تعالیٰ عنہ بچوس اس ایک ساتھ جابر اچھن مگر جان لکن چھوس پاکن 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 پیمیں اگز جاندار چیز اس کو نظرہ بروح پاہمت وہ تھوس ایت وچھم برائی بچ زسور یم برادی بچ تول میں یم پنجن اتھان اندر یم واتنے میں پنجن گرکن افرادن تا ایم پت ہونیمو سیکھا دینی تھیم برائی تون بوسوس جابر اچھن حضب معمول ان میں یم برائی پان سوچ اخری آوائیت امیل دب گرکیو امی ساتھ سگوخ ابو حریرہ رضی اللہ تعالی بیاخ روایت دپن باس ایک ساتھ در خدبت محمد رسول اللہ صل اللہ علیہ وسلم دپن زانو یا دب کو استاخ کران در دربار محمد رسول اللہ صل اللہ علیہ وسلم مگر بوسوس ایم ساتھ عام حالت ساندر میں کیا اس جسم پن جسم مبارک اس اتھوس میں سادر وجمت اتھوس میں سادر وجمت مگر ایک سائمن جاندار چیزن کر آواز در دربار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یہ جانور شنو نمودار شو زادر اندری کی فرموس ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ یہ بانشے میں بریڈ بجس آواز ونسا گبر میون جگر میون ونسا چانی زادر اندر کس چیز موجود دبن بروڑ چم پنیس کسا سندر یا رسول اللہ صل اللہ علیہ وسلم دبن یونم بروڑ تونیس خدمت سندر فرموس یارا ینوائلہ
سوچکا برائیڈن سید محبت کران چشیا برائیڈ خوش لگن رٹن پنی ذاتیا قدسن سوچ والچون ناو شوب در رحمان والناو بدلائی محمد رسول اللہ این والی برائیڈن سید محبت تھاون والی یہ بروڑ پنیس کسس اندر رٹن والی والچون ناو دی ابو حریرہ محمد رسول اللہ حریرہ شمن نربی پیٹ برائیڈس ابو گو مول فرمو سگو خیس کی پیٹ برائیڈن یون مول ایسا چپیون لکب ابو حریرہ رضی اللہ تعالی دبن بوجو سامینو بوجو سیرت صحابہ بوجو سیرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ نو ام چو بیسین زیری کرمت اسلام قبول تیمانو کن ساتھ انشاءاللہ اگر اللہ تعالیٰ ہن ونک دو توفیق مگر مین مین نکشل امشت تبوجو توی یلی اسلام کرن قبول دبن بوسوس نانگار میوسوس زمین بوسوس سرمایہ دار نوسوس دان زمین تھاون وول سمجھاؤن موجوب نوسوس باغ تھاون وول نوسوس تجارت تھاون وول باوسوس مکسرین صحابن اندر باوسوس تمن صحابن اندر تمن چونن تم صحابہ یہ کھاؤن آؤن اشت چاؤن آؤن ذمہ داری اس مٹ مسلمان تمن چوانن اصحاب صفا تمن چوانن اصحاب صفا دبن بوسوس نانگار لڑک بوسوس نانگار لڑک منیش اوسن زمین منیش اوسن تجارت منیش اوسن کاربار بوسوس زیادہ فاہمت وقت گزارن در دربار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مہاجر اس مکہ کی روزن ویلی مہاجر شوانن مکہ کی روزن ویلی تتندروس ابا بکر صدیق تتندروس فاروق اعظم تتندروس عثمان غنی تتندروس علی رضوان اللہ تعالی علیہ مجمعین یہ مہش توجر یہ مہش اڑ کبڑک تجارت کرن ویلی یہ مہش مکہ نبر سفر کرن ویلی دبن یہ منوس کار سوزمت رب کائناتن مگر بوس اسن کاخ کار ام گئی محاجر مکیز ملو زیادہ لقب بکیز گو زیادہ روایت کرن وال حدیث مبارکن یہ مدین ایک روزن وال انصاری صحابہ یہ مجھ خضر و ابداؤن سندر آور آسان یہ مجھ باغ نوران سندر آور آسان مگر بوسوس پنن وقت کرن زیادہ زیادہ صرف اما سنہ کر کرن کلمات مبارک پنن زبان مبارک بیان محمد رسول اللہ ایکلیٹ کرن عرض تے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکوئی چھمتما یہ تمام کو سم جمع انن پروردگار ونسا گبر ونسا جگر کستما دمون اختما یہ کیسا تونج زبان مبارک نیر تیگو سم پنی سینس اندر روزن محفوظ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کیسا توی بیان کریو تیگو سم روزن پنی سینس اندر محفوظ یعنی میں گوستن مشرب گسن یا رسول اللہ فرموز بچھاو چادر میانی یار دست مبارک کری کھڑا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پت گئی کلمات پڑھان الفاظ مبارک پڑھان مخلوک پڑھت تروک پنن دست مبارک اقدس اصادر مبارک ناندر بیت لیک دست مبارک کھڑا بے پڑھ کلمات مبارک دوئی ملٹ تروک صادر مبارک ساندر تری ملٹ تروک تریم دوست پنن دست مبارک اصادر اندر ابو حریرہ رضی اللہ تعالیٰ نو سین
ترى دوست ترايك ام بات مقلوبك ترايك فرموس ابو حرارة قصة خدا والسي صادر مبارك جسا سين اي مبارك ام صادر مبارك سيد فاش دفن يچو وخ يچو گيدي يچو ساد ام بات يكيسا بيان اس کرن ميون سردار محمد رسول الله صلى الله عليه وسلم جوس ميني سينس اندر محفوظ روزان كوتا محفوظ نمبر ون سيريال لبنو نمبر ون سيريال لبنو امير المؤمنين في الحديث مسوانا بون ساس ترهت شسطت حديث مبارك روايت کرن وول سوگو ابو حرير رضي الله تعالى نو يلتو بخاري کھلوئو مسلم کھلوئو ابن ماجا کھلوئو ابو داود کھلوئو مشکات کھلوئو السحيح کھلوئو بار بار لبیون توی اکوئی صحابی روایت کرن سوگو ابو حرير رضي الله تعالى عنه كيزي اثبت كنوس يهوي سوليد ايفيدنس تو ثبوت كيا ابس خطروز دعا كرمت محمد رسول الله صلى الله عليه وسلم خاندر كرون واريه جي خاندر كرون واريه جي كرسناس يارا نكاح توت سنت محمد رسول الله كهنا سا ساتنا سا اوٹنا سا نونا سا دهنا سا كهنا سا بحگروائي ناس محمد رسول الله يارا ام سنسي محجيس مبارك کرن بيان تمہا قرمت بيان النكاح من سنتي وان سون يار كيز ديوان غشر وان سون يار كيز ام سنت نشمارو تون بيتها جو شوخ نکاح کرنوك بيتها کرها نکاح تلكو شير شيرو کاؤوان تلكو شير شيرو کاؤوان سے نکاح کرننش تون يل نکاح کر ایک طرف خانداری بے طرف اولاد بے طرف فوڑ بے طرف نیچو يمين ساری دنیا گش گولیب زیاد ایمن پت پت پکنس موق محمد رسول اللہ گری چوز گسن تانیون چوز در خدمت رسول اللہ گری شمتوان حدیث یاد یون چوز خدمت سندر زانو یادب چوز تاک کران مگر یل خانداری نیسم اولاد آئیسنم کول آئیسم خبر نگوسن مشربی گسن دین اسلام اوائی چوز دب من خاندرس لگن وقی پت پت پکن وول بن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاندر واری احسیت مگر قرن ابو حریرہ رضی اللہ تعالی مگر اللہ اکبر اللہ اکبر یہ لیہن سیرت چپڑن انسان چھو پریشان روزن تپن میں کھون تی چون تی دینار تی درہم تی رت مکان تی رزگرد تی اور تیم پتن سیٹسفیکیشن آف ہارٹ تیم پتن اتمنانی کلب تیم پت بے سکونی مگر ایمی سوسن کی ہی تو چھو پتا یکت درمیان اس روزن واتنوین یا جماعت اس پروردگار واتنوین ونن ویلست بوزن ویلن پروردگار عرش والی دلش شو کوئی تما انتی تما جمعہ سندر جمع وچھناوت کعبت اللہ عرش والی وچھناوت مقام ابراہیم عرش والی دمناوت یم کمزور کمزور اٹھ دانا تک بوس حجر اسود ربا وچھناوت مدینہ منورہ وشناوت قبر مبارك محمد رسول الله غستاز منن وليس مهربان غستاز بوزن والن مهربان غستاز سنس کمزور مولس ماج مهربان يم مول ماج دو سوچ مت يسكوا تو مسكت المكرمه يم مين ماج کمزور ماج دو سوچ مت بكا وش مدين اي منوره
مگر آز جمعوک موقع آز استجابت گڑی آز کھولت توڑک درواز آز کھولت سونیس آیالس توڑک درواز آمین يا رب العالمين دبن باوسوس غریب باوسوس کمزور مناو سرمائی مناو زمین ونو پن جائے کا درمیان اوسوس روزن یتس حجرے مبارک اوس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تائت پیٹھ یوت تام نماز اوس پڑھناون مصلی چ جائے مسجد نبوی اندر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے درمیان اوس روزن ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ يل زادس بچ ستاوان دا زوقات نندر اوسوس بنون يسين مبارك يوسوس تات سيكي سيت لاغا يمن اوز باسن خالب ما شامس ابو هريرة حس مرگي نوزو بالله مگر بعض اوقات نندر اس بچ لگن کیا اوسوس کرن تات کنی سيت اوسوس پنن سینے مبارک لاگن تاتی سیکی سیت مگر دیوان اوسوس پنیس زمیرس استقامت صبر ضرور شو چون پسل بدلاون وول ذات ذوالجلال حضرت اللہ ابو ہریرہ سختی چھن روزن واجن پریشانی چھن روزن واجن وتوکل علی اللہ فہو حسبہ اب تمو پٹھ کر توکل تمن کھور غبی دروازہ رب کائنات آشو سس رب العالمین سین دربار یم دوش جل دور کرن وول ذات ذوالجلال حضرت اللہ رب اتكت امسن فريشني كر دور كاراز ونن ولس فريشني دور كاراز بوزن والن هز فريشني دور اشيا مي چاني دربا گدا اگر بيكس بيبس لاچار و چمالا مال دريا رحمتك پو رب اتكر زم از کرم مرحوم مغفور پنکیاش اش گدا اگر اش نوتوان اش کمزور گدا سی صدا بوزم کریما مدا سو زم خدا وند رحیما ماما سنی دون دون پتر سنی دون دون پفی نش پنان دون ماتا مال وہن دون آخر کار ریت باد گر دوچن نینم پام کات لگی دینم پام مگر چونچم صدر بار مل چونی برات سایل چوس برس تل ربا مل چونی برات سایل چوس برس تل
باج تم دا دم دا وا مشکل کرم حل امرو تیم جوما موج گئے مالو کرن گوبر میون گوبر میون تل سنزدیک مگر میا وشنا امرو پنن موج ال ب ماجو دوس پن قریب دبن گوبرو سینز گئیم داغ اظہار پت کن گئیم شانز داغ اظہار بنا پکت حقن گوبرا بنا ٹکت حقن گوبرا جلد جلد وات نو ہسپتال بی پی اوز گو متوار یہ ریز جلد جلد پیو دوا دنت شفا سوز رج بی کائناتن گوڑنت کلز دوت پت ہاٹ از دوت پت کمر از دوت پت میاد از دوت پت تھائرائیڈ پت بلال بدل چی کتیا دوا اور دوا نو دوا کھوان فجر نماز پیٹھی پیون دوا لفاف کرن اظہار تو تام یو تام دہ بج تام بستر استام واتو مگر آز جمعہ موقع میں چانی ڈانس یل چھس برس تل نہز دتم دا دن دوا مشکل کرم حل رب دتم دا دن دوا مشکل کرم حل نہز کریم چاروا دک دن فقیر ژے چھ کریم پروردگار ژے چھ رحمان پروردگار کریم چھاروا دک دن فقیر امیر دک دن شو بہ غریب تبن بیز اوقات اندر اوسس تات کین پنن سین سیت لاگا پیاس اسم نہ بجن تریش اسم نہ چلن بوش اسم نہ چلن نہ نہ بوش اسم نہ چلن اکدہ چھس بہت اکدہ ستوم زیادہ احمد بوش زیادہ احمد بوش ام پدراس نبر دراس جون جولی یوکتاف کوتا سید تہ مکہ تل مکرم یوکتاف کوتا اس دپن گرمی ہن موسم بیٹھا اس گھر اندر مگر قرار ملیوم نہ دراس گری نبر دراس بیوٹھس چہرائی پیٹھ ام موجود بیوٹھس کم سلمان سمکھم سو پڑ میں رویش کتاب تمس باس ابو ہریرا بوچھ لجم تریش لجم سہ نیم پن گھر سہ کھاون تو چاون امی غرض دراس بیس کن غرض دراس سڑکہ پہ امی غرض آو یار خاص ابا بکری صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرموس سلام کرن کلام ام پت پرسوس ابو ہریرہ گرمائٹ چکش موک گرمہٹ شواری ازیاد تمازت گرمی شواری ازیاد ون سا یار میون کیا کرن یا چہرائی پیٹھ یت گرم کرائی دپن سوچن چھس ون سا کن کہین ونس ونا کن کن ونس نیہ دپن بہ منچوس امس ونس بہ کت ون بہ امس ابا بکری صدیقس بھس فاقے یارا بنا نیرہا بہ چھس فاقے دپن بہ منچوس یہ ونس مے کیا ونس تیل ونس ان یاری خاص جو سی زیادہ پہمت محبت کرن محمد رسول اللہ اے ابا بکر مے ون تہ ژے چھ یا ہوئی مے آئی تک شرا معلوم ژے چھ یا ہوئی مے آئی تک ترجم معلوم زبان چھس ونان اکھ مگر دلس من چھم بدر رائے ابا بکر دل سہ چھ سوچن مے نا ونکس آیت پڑھنی ضرورت مے نا ونکس ترجم پڑھنی ضرورت با چھس بوش ستومت مے نیارا
دبل ام دو تو موڑا آئے تک ترجم تو تفسیر مگر امس در نمین حالت فکر امس در نمین روی مبارکش کتاب فکر یہ وقت دراو ادو بابا بکری صدیق اس در نمین حال مالو ادو بی بی ہم بی ما یہ کان دمس در نمین حالت فکر دبیم اوڑی ژےٚ چھے بۄچھ ستٲومٕژ ژٕ نِنس بہٕ گرِ کھیاوناونہٕ تہِ چاوناونہِ آ عمر ابن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ اے ابو ہریرہ گرما ہٹُک موسم ون جگر میون کیاہ کرن یتھ چہرٲیی پے دپن سلام کٔرمس کلام کوٚرمس دوٚپمس أنٛدرۍ کِنۍ یارا بہٕ نا نیرہا ابو ہریرہ نا سُہ چھُ بۄچھِ ستٲومٕژ مےٚ حظ چھِ بۄچھِ لٔجمٕژ واریاہ زیادٕ مگر مےٚ حظ دوٚپ بہٕ وَن سا کِنہٕ وَنسٕے نہٕ اور ٲخٕر کار گوٚوُس یِم الفاظ وَنان عمر ژےٚ چھُے ہُمہِ آیتُک تفسیٖر معلوٗم مگر أنٛدرۍ کِنۍ چھُس وَنان واے کُس کھیاونایِم تہٕ چاونایِم کُس دِیو وٕنکیٚس بَتہٕ پَلیٹ کُس دِیو وٕنکیٚس ترٛیشہِ دام أمۍ دِتُم آیتُک ترجم تہٕ تفسیٖر یہِ تہِ وقت درٛاو أمِس تٔر نہٕ میٲنۍ حالتٕے فِکرِ زٕ گُزرے اَمہِ پَتہٕ بیٚیہِ چھُس مےٚ دوٚپ یہِ کانٛہہ مگر آو میانہِ دِلُک قرار ہاو میانٮ۪ن چشمن ہُنٛد شہجار آو امامِ اعظم محمد رسول اللہ مےٚ کوٚر اہلن و سہلن مرحبا خۄش آمدیٖد ییٚمہِ وَتہِ کِنہٕ وٕنکیٚس یُن یا رسول اللہ مرحبا چون قدمہِ مُبارک ترٛاوُن ییٚمہِ وَتہِ کِنۍ یا رسول اللہ دَپان مےٚ ہیٚتیٛاو کلام کَرُن أمۍ پٔر میٛانہِ رویِش کِتاب ابو ہریرہ مےٚ باسان میون یار چھُ فاقے مےٚ باسان میٲنِس یارَس چھِ بۄچھِ لٔجمٕژ اہن حظ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہٕ نہ حظ نیرہا وٕنکیٚس گرٕ اندر نٮ۪بر مگر مےٚ ووٚنُم اورٕ یی کانٛہہ سایہِ بابا بابا کر تومر تِمن توٚر نہٕ میٲنۍ حالتٕے فِکرِ مگر لگہا چٲنِس ٲخری پیغمبر آسنس بلایی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بۄچھے چھم ستٲومٕژ یا رسول اللہ پکسا یارا یہِ اوس یِمن چھُ وَنان اصحابِ صفا یعنی یِمن کھٮ۪ن چٮ۪نٕچ ذِمہٕ دٲری ٲس مَٹہِ مُسلمانن پکسا یارا سۭتۍ ژایہِ ژایہِ حُجرِ عایشہ اندر رضی اللہ تعالیٰ عنہا فرموس عایشہ آز چھُ مہمان اوٚنمُت اورے محمد رسول اللہ عایشہ اَن سا کھٮ۪نہٕ خٲطرٕ میٲنِس یارَس کیٚنٛہہ آز کَریس مہمان نوٲزی جِنابِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوٚپُن ییٚتہِ نہ حظ کِہینۍ حُجرے مُبارکس اندر موٗجوٗد ییٚتہِ حظ خٲلی اکھ دۄدٕ گِلاس موٗجوٗد بہٕ کیاہ اَنہٕ ییٚتہِ چھُ دۄدٕ گِلاس اکھ فرموس اَنہٕ یِہوے دۄدٕ گِلاس یِہوے دِمو ابو ہریرہس رضی اللہ تعالیٰ ابو ہریرہ دَپان مےٚ نِش اوٚنُکھ یہِ دۄدٕ گِلاس مگر مےٚ فرمو وۄنۍ پَتہٕ رسولن صلی اللہ علیہ وسلم ابو ہریرہ یِم ژےٚ سۭتۍ اصحابِ صفا نیرانُکھ سٲری بُلٲیِتھ دَپان ابو ہریرہ یِہُنٛد تعداد اوس 350 دَپان یِم أنِم سٲری وارِ وارِ بُلٲیِتھ یِم کَرِ حُجرے خاصس اندر جمع جِنابِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوٚپُم ابو ہریرہ رٹ سا دۄدٕ گِلاس پِلناو دٔچھِنۍ کِنۍ یِمن سارنٕے 350 دوٚپُن ییٚلہِ مےٚ یہِ دۄدٕ گِلاس روٚٹ مےٚ کوٚر وۄنۍ دٔچھنہِ طرفہٕ حوالہٕ أمِس صحابِیَس دوٚپ ہے رسول کیٛاہ وَنان صلی اللہ یہِ دۄدٕ گِلاس چھُ یوٗتاہ کمزور یہِ ہیٚکہِ نہٕ میٲنۍ پۄشہِ ژَرٲیِتھ اما سنا یِمن 350 کیاہ کَرِ محمد رسول اللہ مےٚ چھِ ییٖژاہ بۄچھِ لٔجمٕژ بہٕ چَمکھ یِتھی 10 گِلاس اما سنا یِمن 350 کیاہ کَرِ رسول اللہ
دبن دبهم تلناو تلناون تلناون ووتس وين ووتس لاش تكي صحابي اسي سار ترحتم سنتي ادالوس لاش تك صحابي ايبا دوتم اميس دواد گلاس دبهم انوا اپس ايبا دبهم راتوين پانيس اتا ساندر فرموس ابو حريرا چا سای دواد گلاس دبن مچو اکلیڈ فرموم چا سای زیادہ پاہمت بچ لجمت سیا دوئی میں لڑتی دبن یل دوئی میں لڑتی چوم فرموم ترے میں لڑتی چا سای زیادہ پاہمت بچ لجمت چا سای زیادہ پاہمت پیاس لجمت دبن یل ترے میں لڑت ونہم دبن ونیاز گو سیر یا رسول اللہ صلى الله عليه وسلم دبن مترو دود گلاس سکون نظر دبن دود گلاس لبم پنس حیات سندر موجو اخجو میم بیچو سارو تریو ہتو مگر دود دام سندر دود گلاس سندر آئین اخ دوئن تے کمی یوہی گو موجزے رسول اللہ صلى الله عليه وسلم گٹ مز ہوس گاش ذات ذل جلال حضرت اللہ رب یت کیت امی صحابی سن پریشانی کر دور کراز ولن ول سن پریشانی دور کراز بوزن والن سن پریشانی دور یم بیمار تمن کرت شفا ی کامل عطا یم ہاگرین اندر بیمار انسانن گارن اندر بیمار سارنی کرت شفای کامل آتا یم بے اولاد تمن کرت اولاد صالح آتا یم بے کار تمن کرت رتکار آتا ام سنز حیات بدلو پت رب کائنات ایک ساتھ ایسس کھاوناون تو چاوناون لک مگر ٹائم اینڈ ٹائڈ ویٹس فار نن دپن یوہی رودن یوہی حالات رودن پت بدلو میان زندگی رب کائناتن پت اوسس وریس دیون ژتجی ساس دینار زکات یو یز برکت کرم ذات ذل جلال حضرت اللہ ومن یتق اللہ یجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب دبن یمو تمس پٹ کور بروس تہنن لوس متن چشمنون گاش پروردگارن تہنز ناو دز بٹھل دارف ذات ذل جلال حضرت اللہ دینان سائن ناو تہ بٹھل دارف ارشو والو داز ایکسیڈنٹو نش نجات داز نظر بد نش نجات داز بیمار پن نش نجات آمین یا رب العالمین و آخر دعوانا ان الحمد للہ